बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नादरीन, आज का हमारा ये दम अरुक़िया जिस्म से हर किस्म के जादू के असरात निकालने का दम है। जादू की वजह से जिस्म में गिरा लगी हों या किसी भी किस्म का जादू हो तो आप इस दम को सुबह शाम तवज्जो से सुने या दिन में एक मरतबा सुन लें तो इंशाअल्लाह अल्लाह के फ़ज़ल से हर किस्म का जादू जड़ से ख़त्म हो जाएगा। नमाज की पाबंदी करें, इसके साथ साथ सुबह शाम के अज़कार करें, और अगर किसी ने कोई तबीयत, कोई कड़ा, छल्ला, धागा, मन का पहना हो तो उसको उतार के साइड पे रख दें। दम सुनने से पहले बावुज़ू हो जाएं, बिस्मिल्लाह पढ़ के आंखें बंद कर लें। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिअन्ना लकल हम्द अंतल मन्नान बदीअस समावाति वल अर्दि या ज़ल जलालि वल इकराम। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिअन्नी अशहदु अन्नका अंतल अहदुस समदुल्लज़ी लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। मिन हम्दिही व नफ़्ख़िही व नफ़सिही। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। मिन हम्दिही व नफ़्ख़िही व नफ़सिही। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइज़ यमकुरु बिकल्लज़ीना कफ़रू लियुस्बितूका औ यक़्तुलूका औ युख़्रिजूका वयमकुरून वयमकुरुल्लाह वयमकुरून वयमकुरुल्लाह वयमकुरून वयमकुरुल्लाह वयमकुरून वयमकुरुल्लाह वयमकुरून वयमकुरुल्लाह। वइज़ यमकुरु बिकल्लज़ीना कफ़रू लियुस्बितूका औ यक़्तुलूका औ युख़्रिजूका औ यक़्तुलूका औ युख़्रिजूका أو يقتلوك أو يخرجوك أو يقتلوك أو يخرجوك أو يقتلوك أو يخرجوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله ويمكرون ويمكر الله ويمكرون ويمكر الله ويمكرون ويمكر الله والله خير الماكرين. أعوذ بالله من الشيطان الرجيم. من حمده ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون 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 وعلى الله فليتوكل المؤمنون. أعوذ بالله من الشيطان الرجيم. من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله
توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم أن أنذر الناس وبشر الذين آمنوا أن لهم قدم صدق عند ربهم قال الكافرون إن هذا لساحر مبين أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم أن أنذر الناس وبشر الذين آمنوا أن لهم قدم صدق عند ربهم قال الكافرون إن هذا لساحر مبين إن هذا لساحر مبين إن هذا لساحر مبين إن هذا لساحر مبين أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يردك بخير فلا راد لفضله يصيب به من يشاء من عباده وهو الغفور الرحيم بسم الله الرحمن الرحيم وهو الذي خلق السماوات والأرض في ستة أيام وكان عرشه على الماء ليبلوكم أيكم أحسن عملا ولئن قلت إنكم مبعوثون من بعد الموت ليقولن الذين كفروا إن هذا إلا سحر مبين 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 أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون إنه عمل غير صالح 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 إنه عمل غير صالح إنه عمل غير صالح إنه عمل غير صالح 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 إنه عمل غير صالح إنه عمل غير صالح إنه عمل غير صالح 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 إنه عمل غير صالح بسم الله الرحمن الرحيم
إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم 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 إن ربي على كل شيء حفيظ إن ربي على كل شيء حفيظ إن ربي على كل شيء حفيظ إن ربي على كل شيء حفيظ. أعوذ بالله من الشيطان الرجيم من حمده ونفثه ونفثه. بسم الله الرحمن الرحيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب عليه توكلت وإليه أنيب. بسم الله الرحمن الرحيم. فالله خير حافظا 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 وهو أرحم الراحمين وهو أرحم الراحمين. فالله خير حافظا وهو أرحم الراحمين. إن الحكم إلا لله إن الحكم إلا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون. بسم الله الرحمن الرحيم. له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله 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 يحفظونه من أمر الله. بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا فسيكفيكهم الله وهو السميع العليم. فالله خير حافظا وهو أرحم الراحمين. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا.